عليكم، مرحبا بكم معنا في لاشين رفاه ايكونوميست في الفيديو رقم 7. اليوم غادي نشوفوا لوكا ديال ليبراسيون افيك روتار في لا سيونس اللي كانت دازت. كنا درنا لا رياليزاسيون سكسيسيف لي زابور في واحد لا دات ليميت فيكسي. اليوم غادي نطرقوا لهاد لوكا ديال ليبراسيون افيك روتار. نبداو على بركة الله. Dans ce cas, le conseil d'administration de la société anonyme fait l'appel à un part de capital souscrit non versé et fixe une date limite fixée pour la libération de la part appelée. Tous les associés ont répondu à l'appel, à l'exception d'un associé qui est retardataire à la libération de cette part. Dans ce cas, l'associé doit verser à la société anonyme au plus de la part appelée les intérêts de retard, IPA et les charges de transfert d'exploitation. L'IPA est égal à la part de l'actionnaire retardataire fois le taux fois le nombre des jours divisé par 36 000. هذه هي القاعدة ديال l'IPA. يعني شنو عندنا؟ قالوا لنا بلي لو كونساي دادمينستراسيون يعني عيط لداك لابار اللي مازال هي سوسكري مي نون فيرسي، ودارهم واحد لا دات او فيكسا، يعني اون دات ليميت فيكسي، يعني فيكسا واحد لا دات لداك الناس اللي مازال ما فيرساونا الفلوس. Et tous les associés ont répondu à l'appel à l'exception d'un associé qui est retardataire à la libération de cette part. يعني كل شيء رد علينا وفرسنا الفلوس، يعني في استثناء واحد هو اللي مازال ما فيرساش. يعني داك الواحد هذاك راه تعطل retardataire، يعني تعطل ما درناش الفيرسمون في داك الوقت ولا داك لا دات اللي حدد le conseil d'administration. Dans ce cas, l'associé doit verser à la société anonyme en plus de la part appelée les intérêts de retard, les PA et les charges de transfert d'exploitation. يعني في هذه الحالة هذه يعني داك l'associé اللي تعطلنا على الفيرسمون يعني غادي فيرسي و en plus de ça يعني غادي يزيد واحد لانتيري بالنسبة لداك l'associé حيتاش تعطل. باش تحسب هاد الانتيري هذا ديال الروتار يعني كتساوي لنا لابار دو لاكسيونير روتارداتور فوا لو طو فوا لو نومبر دي جور مقسومة على 36,000. وندوزو لا كونطابيليزاسيون. عندنا بارتي دي بي. عندنا اول حاجه واللي هي مهمه لا دات ديال كرياسيون دو لا سوسيتي انونيم. Partie début, on a l'associé compte d'apport en société en numéraire, numéro de compte 34 610. وكندخلو عاوتاني كنديرو associé compte d'apport en société en nature، يعني كندخلو لو مونطون نيميرير بوحدو، كندخلو الناتور بوحدو، وكنديرو لاكسيونير كابيتال سوسكري نون ابلي، يعني داك الناس اللي مازال ما عيطنا لهمش كندخلوهم في بارتي كريدي. كنكريديتو بكابيتال سوسيال، يعني كنديرو بروميير كونت بلس دوزيام كونت بلس تروازيام كونت وكنحطو في لا بارتي كريدي. هذه بالنسبه لا بروميس دي زابور. غندوزو للبارتي الثانيه اللي هي لا رياليزاسيون دي زابور اون ناتور. هنا في بارتي دي بي كنديرو لي كونت ديال كلاس 2 كلاس 3. لا بارتي كريدي يعني كان انوليو لو كونت، كنديرو في لا بارتي كريدي اسوسيي كونت دابور اون سوسيتي اون ناتور، يعني كان انوليو لو كونت هذا ديال 34 611. وكذلك في لا تروازيام بارتي كان انوليو لا بارتي ديال كان لاسوسيي كونت دابور اون سوسيتي اون نيميرير، يعني في الديبي كنديرو سوا بنك سوا كاس على حسب المعطيات شنو عندنا فيهم، وكان انوليو بلو كونت اسوسيي كونت دابور اون سوسيتي اون نيميرير اللي هو هذا.
دابا ندوزو لابليكاسيون. واحد l'application et numéro 5. Le 15 3 2016, la société anonyme Domex est constituée par 5 associés au capital de 800 000 dirhams, divisés en actions d'une valeur nominale de 100 dirhams. Les apports apportés par les associés sont tous en numéraire partiellement libérés de 1 quart à la constitution par versement au compte bancaire ouvert au nom de la société. Les frais de constitution s'élèvent à 4 000 dirhams et sont payés par chèque. Le 20 2016, la conseil d'administration de la société anonyme fait l'appel à la deuxième quart et fixe le 30 2016 la date limite fixée pour la réalisation de cette part appelée. Tous les actionnaires ont répondu à l'appel, sauf M. X qui a souscrit 1000 actions. On a répondu que le 15/9/2016, le taux d'intérêt de retard est de 12%, les charges d'exploitation est de 100 dirhams. Travail d'affaires, passer les écritures au journal. حاولوا ما امكن تفهموا التمرين، قيدوا عندكم شي ورقه وخدموه من بعد نديروا الكوريكسيون انصومبل ان شاء الله بحول الله. Mais le 15/3/2016 la société anonyme Domex est constituée par 5 associés. يعني واحد في هاد لا دات ديال 15 عفوا 3/2016 la société anonyme Domex تكريات من طرف 5 ديال لي زاسوسيي. دخلوا بواحد الكابيتال اللي هو 800,000 درهم وقسموه اون اكسيون ديفيزي اون اكسيون دون فالور نومينال de 100 dirhams. يعني كل اكسيون كيدير لنا 100 درهم. Les apports rapportés par les associés sont tous en numéraire. يعني دخلوا جابوا غير لي نيميرير ما كاينش الناتور. Partiellement libéré de 1 quart de la constitution par versement au compte bancaire ouvert au nom de la société anonyme. يعني كل واحد جاب الربع ديالو ودخلهم الفلوس هذه حلوا واحد الكونت بانكير سمي ديال الشركه وداروا فيه داك الفلوس. Les frais de constitution s'élèvent à 4 000 dirhams et sont payés par chèque. يعني داك les frais ديال constitution خلصوهم par chèque bancaire. Le 20 2016, le conseil d'administration de la société anonyme fait l'appel de la deuxième quart. يعني في 20/8/2016 le conseil d'administration درنا واحد l'appel la deuxième quart et fixe le 30/8/2016. يعني و fixe دار واحد la date limite fixée pour la réalisation de cette part appelée باش كل واحد يجيب لنا داك لو كار ديالو في داك لا دات ديال 30/8/2016. Tous les actionnaires ont répondu à l'appel sauf Monsieur X. يعني كاع لي associés جابوا لنا الفلوس من غير واحد Monsieur X qui a souscrit 1000 actions n'a répondu que le 15/9/2016. يعني ما جاب لنا الفلوس حتى ل 15/2016. لو طو دانتيري دو روتار اي دو 12%. يعني غادي نطبقوا عليه لو طو ديال الغوتار اللي هو 12%. لي شارج ديكسبلوطاسيون اي 200 درهم. نبداو في لا كوريكسيون. كابيتال سوسيال عندنا 800,000 درهم. لا فالور نومينال ديال كل اكسيون هي 100 درهم. لو نومبر داكسيون عندنا كنديرو 800,000 كنقسموها على 100 كتساوي 8000 اكسيون. عندنا لو كار الاول عندنا فيه 200,000 هذه لابارتي ليبيري. الثلاثه ديال الاربعه اللي بقاو لنا ديال 600,000 لابارتي نون ليبيري. ندوزو لا كونطابيليزاسيون. انا كنديرو لا دات ديال كرياسيون دو لونتربريز. كنجيو هنا كنديرو في لا بارتي دي بي اسوسي كون دابور اون سوسيتي اون نيميرير
اللي هي لا بارتي ليبري 200,000 درهم. لا بارتي نون ليبري الاكسيونير عفوا اكسيونير كابيتال سوسكري نون ابلي كندخلو ب 600,000 درهم. ولا بارتي كريدي كابيتال سوسيال هي 800,000 درهم. هاد لا بارتي هادي كتسمى لا بروميس دي زابور. ندوز لا رياليزاسيون دي زابور. في الديبي كنديرو لا بنك. في لا بارتي كريدي كنانيليو لو كونت ديال اسوسيي كونت دابور اون سوسيتي اون نيميرير. لو مونطون ديالو هو 200,000 درهم. لي فري de constitution s'élève à 4 000 dirhams et payé par chèque bancaire. Créditina les frais de constitution afin débiter les frais de constitution créditina la banque. في 20/8/2016 le conseil d'administration fait l'appel de la deuxième carte اللي هي 1/4 كنضربها في 800,000 كتجينا هي 200,000. مسيو اكس درنا الروطار ديال 1000 اكسيون اللي هي 1/4 يعني الربع ديالو 250 كتساوي لنا 250 اكسيون كنضربوها في كتساوي لنا 25,000. في لو 20/8/2016 درنا لابيل ديال دوزيام كار اكسيونير كابيتال كندخلو في لو كونت دي بي اكسيونير كابيتال سوسكري ابلي نون فيرسي اللي هو 200,000 درهم. وفي لابارتي كريدي كنديرو اكسيونير كابيتال سوسكري نون ابلي. هادي بالنسبه لا دوزيام كار. في داك لا دات ليميت فيكسي يعني درنا لا رياليزاسيون دو سيت بار ابلي. دخلنا داك لو مونطو في لا بنك on a déjà calculé. وفي لا بارتي كريدي درنا اكسيونير كابيتال سوسكري ابلي نون فيرسي 175,000 درهم. هذه هي لا رياليزاسيون دو لا دوزيام كار. هاد 175,000 درهم. هاد 175,000 درهم منين جبناها من ديال هي لا بارتي ليبري على دات ليميت فيكسي. يعني داك 25,000 درهم اللي كان خصو يفيرسيها ودرنا الروطار هي هادي درنا 200,000 درهم نقصنا من 25,000 هي 175,000 درهم. وغادي نحسبوا عليه لانتيري لي بيا هي 25,000 فوا 12 فوا 16 جور كنقسمها على 36,000 كتجينا هي 133.33. يعني داك 25,000 درهم غادي تبقى كتسالى للشركه. وهاد 133.33 غادي ندخلو في لانتيري برودوي اسيميلي للنيميرو دو كونط 7381. هنايا في لابارتي كريدي غنديرو اكسيونير كابيتال سوسكري ابلي نون فيرسي اللي هي ديال 25,000 درهم. ترانسفير دي شارج ديكسبلواتاسيون ديجا عطاونا في المطايات 200 درهم. لانتيري برودوي اسيميلي هي 133.33 درهم. فاش كنجمعوا هاد لي 3 مونطون كتعطينا 25,333.33 درهم. وهنا غادي نكونوا سالينا الفيديو ديالنا. والفيديو ان شاء الله الجاي غادي نديروا لوكا ديال لاكسيونير ديفايون. اللي ما فهمش شي حاجه خلي لي كومونتير وغادي نحط في لا بار دانفو لي كور ديال كونطابيليتي اناليتيك وكونطا سوسيتي كونطا جينيرال فيسكاليتي ايتترا. يا لا بروشين ان شاء الله.